ٿڌ تون ڪهڙو وري هڪ اسان جي نالي ويندي پاڻ ٿو هي ڪر ٿڌ پري ٿي هڪڙو ڪر ڪيو وڏي آرام ڪئي نانگ ڦاٿل آهن ڪپڙا نه گميون کائيندا آهيون ڄڻ وڏي ڪئي اٿو ڀاء فنڪار ڳائڻ کان توبه اسان ابي ڏاڏي توبه وائڙا فنڪار ٿيا به اسان اڃا نوان نوان يا حسين اڃا پٽ کوهه ۾ نه اڇليو اٿئي. الائي آ ڀاء. پاڻي صحيح هجي ها نه الاء اڇليو. اي ڀاء هڪڙي هنڌ مان ويم ڳائڻ سمجهيو. منهنجي بيستي ڪئي اٿس. بس هڪڙو گانو مست ٿيو پر الائي ڇا ٿيو همراهه کڻي واهه ۾ اڇلايائين سمجهيو. وڏي حالت ڪيائين مون سان ڪپڙا خراب ڪيائين نوان عيد وارا. مان فنڪار ناهي ٿيڻو مون توبه زاري ڪئي فنڪار اسان کي ويچڻ ڏيو. امان ماريندي ڪپڙا خراب ٿي ويا. تون ڳائڻ وئين وڃائڻ وئين. تون ڳائڻ وئين وڃائڻ وئين. نه ڀائي صرف نه ٿيندا آشا. اهو نه ٿيندو هاڻي اڇو ڀاء. صرف نه ٿيندو. پوء ٻي ماڻهو. اي وڪر ٿي ولا. سوئمنگ پول ڦلي. ديدار کي چيو مان کي کڻي ڏي ٽائوزر. جائي ۾ يار اچا نه ٿيندو. نڪري نه نه. مشين مان ڌوئيندو به اچا نه ٿيندو. نه بات ٿيندا آشا. تان ڪر ڳائين. واء ۾ نه ٿيندو. نه ڀاء توبه ڪئي. ڇو؟ پي ڏاڏي تو اسان جا ابا فنڪار هيا ڳائي ڳائي مري ويا. هي به ڪتا فنڪار هو نه لڳو. ها ڀاء فنڪار نه استاد آ استاد اسان اهڙي حالت ڪئي آ اسان ڪهڙي افعالن سان ڳايون. استاد نالو ڇا استاد جو؟ استاد نالو آ پنهنجو اهو جاويد قمبراڻي. ها وڏي حالت ڪئي اٿئي. معنيٰ استاد جون مهربانيون تان. وڏي استاد جون مهربانيون لک لک ٿورا استاد استاد جيترو ڳايو اسان کي بخشجان بس توبه زاري آ. غريب پنندو پنندو ڀاء هر شيء کپائي گهر کپايو ٻنيون کپايون مان فنڪار ٿيڻو آ فنڪار کان دل کڻائي ڇڏي استاد ڀاء. استاد ڇا چوڻ آ؟ استاد چئي ٿو تون فنڪار ٿيو آ ويترو ٿو ڳائين جي صفا اسان جي روزي صفا بند ڪري ڇڏي هڪڙي گاني ۾ ايڏو مشهور ٿي ويو آ تون سڄو ملڪ ملڪ تو چاهي ٿو. هڪ رات جي ترقي ڪري حالت ٿي آ نه. ها ڀاء انهي رات ويم نه ڳالهه اها هئي اتي جيئن استاد گانو ڳائي استاد جي گاني تي ڪير نه پيو اچي سمجهيو مان جيئن اسٽيج تي بيٺم سڀ ماڻهو منهنجي پويان ائين بيهي رهيا ڪيميرا کڻي هي هو پئسا گهرڻ لڳا استاد کي ٿيو اتي ساڙ سمجهيو استاد چيو انهي مٿان هر ڪو گهري هي گهڻو مشهور ٿيندو هاڻي هن کي چئون ٿا پاسو ڪر ها پلان ڪيو آهي باقاعده پلان ڪيو ويو آهي سمجهيو چيو وڃي چي سوئمنگ پول تي هلون ٿا سوئمنگ پول تان ويا آهيون اتان عسڪري چئي رش آهي هتي نٿا نٿا وڃون سمجهئي رش آهي هتي نه ويٺا وڃون چي هلو هوڏي نلڪو آهي هڪڙو وي آء پي ٿڌو پاڻي اٿئي مان ٿڌي پاڻي لالچ ۾ هيڏي هليو آيم مون کي ڪهڙي خبر مون سان اهڙي حالت ٿيندي سمجهيو بابا مون کي کڻي هيڏي کڻي هيڏي ريت ۾ اڇلايو اٿئي ريت ڏسو ٿا نه توهان اڃا روبو به نه ٿيو آهي هيڏي کڻي اڇلايو اٿئي اهڙي حالت ڪئي ڪپڙا به نٿا فائدو ملي ٿو ها اهڙي اڇلڻ سان ڪهڙو فائدو ملي ٿو؟ اهڙي اڇلڻ متان هي ترقي ڪري وڃي تڪڙو. هاڻي غوطا ڏيڻ مارڻ جي سازش آ بابا هن تو گنجي به اڇي نٿي ٿئي. مون سان انصاف ڪيو وڃي نه. مون سان انصاف ڪيو نوان ڪپڙا وٺي ڏيو مون کي هاڻي عيد لاء به ڪونهن باقي نه وڌائون اها هڪڙي ڊريس به سا خراب ٿي وئي اڇي نٿي ٿئي. وڏي اداري وارن کي انصاف جي اپيل ڪر نه. بابا عمران خان اسان جي پاڙ پٽي ڇڏي آ نه. هاڻي دڪان تي ويٺا پوليس وارا آيا چي بابا بند ڪيو بند ڪيو بابا ڇو چي لاڪ ڊائون توهان کي خبر ناهي هوڏي ڏس ته لاڙڪاڻو سڄو کليو پيو آ اها ڪهڙي انصافي آ. گرائونڊ تي ڪرڪيٽ کيڏن پيا ڪهڙي رش هئي. گرائونڊ تي رش بابا توهان ٻڌو نه هوٽلون کليا پيا آهن هر شي کلي پيا سوئمنگ پول تي وائرس نه آيا ڀلا هيڏي نه ايندو آ سهڻا ڇورا آهن تنهنجي ڪري شابس ڀلا اسان وڏي ڪئي تو بهرحال.